السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ ساݙا جیڑھا چینل، ساݙا جیڑھا لیکچر چلدا پئے، اساں اوکوں مد نظر رکھیندے ہوئے اڳوں تے تھیندوں۔ دوستو اور بھائیو، اے تریجھی تختی ہے حرکات دی، اور اے صفحہ نمبر 5 ہے۔ صفحہ اے بݙدا پیا، ایں صفحے کوں کیویں پڑھݨے؟ ٹوٹل سیم ایویں ہے۔ جیم زبر جا، جیم زیر جی، جا جی، جیم پیش جو، جا جی جو، جو جی جا۔ حا زبر حا، حا زیر حی، حا حی، حا پیش حو، حا حی حو، حو حی حا۔ خا زبر خا، خا زیر خی، خا خی، خا پیش خو، خا خی خو، خو خی خا۔ ٹھیک ہے نا؟ اڳوں تے اے صفحہ ایویں سیم ایویں پڑھݨے۔ ورقہ اڳوں تے ولیندوں۔ اے ݙیڈھ لائن اے بچدی پئی ہے۔ ہا زبر ہا، ہا زیر ہی، ہا ہی، ہا پیش ہو، ہا ہی ہو، ہو ہی ہا۔ ٹوٹل اے جیڑھی تختی ہے ایویں پڑھݨی ہے۔ تختی نمبر 4 ہے، سبق نمبر 4، اس سبق کو رواں پڑھیں۔ ٹھیک ہے نا؟ حرکات کی درست ادائیگی کا خاص خیال رکھیں۔ حروف قریب الصوت یعنی ملتی جلتی آواز والے حروف میں واضح فرق رکھیں۔ حروف قریب الصوت 16 ہیں: تا، طا، ظا، ذال، ظا، ثا، سین، صاد، دال، خا، کاف، قاف، ہا، حا، ہمزہ، عین۔ ٹھیک ہے نا؟ او شخص آہدا پئے ایں تختی کوں رواں پڑھݨے اور جیڑھے آپس دے اندر جنہاں حرفیں دی آواز رلدی ہے، انہیں دا خاص خیال رکھݨے۔ کیویں پڑھسوں ایکوں؟ تا تی تو، تو تی تا، طا طی طو، طو طی طا، ظا ظی ظو، ظو ظی ظا۔ ٹھیک ہے نا؟ اے کجھ حرف ایہو جہے ہن جیڑھے جو ملدے ہن، انہیں دی آواز آپس وچ ملدی جلدی ہے۔ ظا ظی ظو، ظو ظی ظا، ظا ظی ظو، ظو ظی ظا۔ ٹھیک ہے نا؟ ثا ثی ثو، ثو ثی ثا، ثا ثی ثو، ثو ثی ثا۔ سین دی سیٹی کڈھݨی ہے۔ ثا جیڑھے ویلے پڑھݨے، ثا جیڑھے ویلے ادا کریسوں، ݙندیں دے دوران، ݙندیں دے درمیان ساݙی زبان جیڑھی ہے، اتھائیں کے رکھیسی تے ثا ادا تھیسی۔ ثا ثی ثو، ثو ثی ثا، دا دی دو، دو دی دا، ݙا ݙی ݙو، ݙو ݙی ݙا، کا کی کو، کو کی کا، قا قی قو، قو قی قا۔ ٹھیک ہے نا؟ اے تختی جیڑھی ہے ایویں ہی سیم ایویں پڑھݨے۔ انشاءاللہ کل جیڑھی تختی اساں پڑھسوں او ہے تنوین دے حوالے دے نال۔ تنوین دو، ݙو زبر، ݙو زیر، ݙو پیش کوں آہدن تنوین۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ ساݙے نال رہسو۔ انشاءاللہ العزیز پورا قاعدہ اساں یوٹیوب دے اندر، چینل دے اندر ݙیوݨے۔ آپ حضرات کوشش کریسو، ساݙے نال رہسو تاکہ کامیابی آسانی دے نال تساں پا سڳو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال قرآن صحیح معنی پڑھ سڳو۔